مرحبا يا حواتي يا بزلخمو سلام كتلو لي تسفاي قبر راس حدش عمد قد مخلو نخبلكم يدلين خلاتكم عمد سلام عمد رهوة عمد عنا عمد فقري قبرلنا حج خاني انتي خريكم دلي ازي التعريف مليسا خريكم يدلي تيوم حتو تاتزلكم كتحتو ندخلكم ጽቡቕ ክትሰምዑኒ ተስፋ ይገብር ምልክት እስከ ግበሩ ለይ ዝኾነ ምልክት ግበሩ ለይ ሓደ ሓደ ግበሩ ትከታተልዎ ዘለኹም ትሰምዕዎ ኣለኹም ዶን ይኹሉ እዚ ታሪፍ በብሓደ ክርዳእኩም ክፍትነ ዝኾነ ሕቶ ዘለዎ ክሓተኒ ይኽእል እዩ ኣብቲ ሊንክ ሓዲገልኩም ኣለኹ ኣብ ገሊኡ ረኣይዎ ፈትሽዎ ኣብ ታሕቲ ክትርእይዎ ትኽእሉ ኢኹም ሽዑ ወይ ድማ እንድሕር ኣብ ላዕሊ ክትመፁ ዘይደለኹም ከዓ ትሓቱኒ زي تتصحفوا لي مالتي بحد صيروا اوكي اذا تعرف كرايكم تسفاي قبر ابز زلو اذا انتايو زبل زلو زي ام 6 شدش دميتي مجمريا كت خفل لك مالتيو زي ان شدش دميتي جن كملسا خاين مالتيو كملسا خلوا جن كا جنزب مسأتخا ايو ازو تشدش دميتي مخفتي ايو شعور حاوي كملسا كايو كملسكا خبل كله خو نناتو حق اللو أب تحتي ما أسيز ملسكا ويدما كسب كنديز ملسكا تي دسب لك خاني ناي زي تعريف زبلكم زلهو قد محجنا جيركم نيرندي ناي برورن ورقن بلاتين بالاديوميو أب كندي أب بانك نحت جوز جنزبنا أب زي كنوافرو مالتيو انتاي تبلوت زقبرون دحريلكم نخا مليس خنقركم كفتني بزك على متن الفيديو تات تترنفو زلو خطريو يحايش بركة أب لايف كمتسيخا ختزارب اللو خلقا نعي كمان قليلا يكون أو جن ببقى رأسو ترنفو لكم اللهو قدامي نقر كرت أي تخفلني خا أب كله كرت كباب إسرائيل أب تزتفال عليه هاجر كومو خاني ديسكاونت لك تواقع كاب تواقع بتاع معال تزلا نناتو ديسكاونت لك تي أبيناي تعرف كم زلخا يوصاني حادة كم يتحجي تاع M6 اندحرا لخا إزي استراي مجمر يازولو أنا بزح أي نقدس سولو بركة سلسم إتسلا زي ملسكا أبتاع قدامي تتراي تجنزب كا زي ملسكا أبتخالو خلو جني ملسكا يو كم زبلكم زلخو سلازي أبتاع M6 حدا مئة تراي ديسكاونت عليك كومون دابل خاني سلسته أبتاع ال 10 أبتاع XL 24 كأني كلتا شحن 400 مخفة تخفللو شدش تخميتي كابتي واقع ناي برور ناي ورقي بالاديوم بلاتين سلازي كل ملون دحت تبتيب كايو اتي برورن ورقن بحصوري خاطرخبو مستقرت اندحر وثيق كاي مالتي كومو خاني مستغزي اب كند ولد توهاب زياده جنزب يا تجنزبو ندا خبره ندا مص زياده تجنزب كان ندا بزحي مص مالتيو ايناي كلاس كمزا اتخاخا اسو وساني يقبرو مالتيسني تي بحصور دي خارخيب كاي وي وحد ديسكاونت نيركا سيتات وساني اختبلو تخليخا مقمتي أخمان أب تحت لكم كندي خاتخفل نت مقمتي ساتهم زحلو ولكا insurance كله أب تحت لكم مالتي إذا زيرو نت بزيرو شو عاد تزبل تيا زبلت تزبلها أب زي مالتي تيا XL 24 ندحر بوزو حلكا مالتيو أب خاني زيرو نت بزيرو حمشت نورحي خاتخفل له سلازي مستي كال insurance ندحر حاسبنايو وي كله تي ناتوم بلاتفورم تتقملو ديو جبيرن مالتين نخلو مالتيو نت بلاتفورم ديو نت insurance ديو بروتوكولز هو بخاديو نخلو ملو مالتيو سلازي مستي كله زقبرو مستي صفف نايت سرحهم ندحر حاسب كالو حسور كتبلو تخليخا مسبلكو ناتي بناتي كستاي مالتيو مسكالو تاوادا ديريوم تي بولوت نايزي جزاز قبرهم كا تي سويتش بايلوتيو برور اندحر لك ورقن برور نالك نبلو شعو تبرور ناب ورقي ندالوت كايت مت بخومو خان تورق ناتكا تبازحو مالتيو ترديكمني
سلازي اتيوم تقداس نتزلوكم بحتصيرو نعايا قداس انتايو أقدمكم كله اتي كندي قداي تفتشوا أب كندي ببا حدا حجي كدولي لي خلقكم كساب حجي خمينيرو زي أتابيلي إزرداكم أنا كسدلكمي أبتي جروب ناتنا مسمت أخم حجي خاب حفاش تريقوا لكم أنا يسدلكم مليسة مثلا أبز حجي أبتي سكرين دقيقة يخون سلازي مليسة خسدلكمي مليسكم كتفتشوا عينيتي أنا عيتوات أني الكاخات مرامرو كاو تبقيسكا أبتي فيديوتات حتون زلك كان دحرالو كمل سلكا دسي بلن مالتيو قدمي ممصاخا ግን አንፈት ክልወ ካለዎ ይደልየደ አይደልዮን ማለት ናትኩም ውሳነ እንዲ በመሰረቱ ትደልየዲኻ አይትደልዮን ድማኻ ተአፍልጦ እንታይ ያሎ አይናይ ታሪፊ ምሳይ ዝኸይድ ኢልካ ኸኣ ቅድሚኡ ክትፍትሾ ክሕብረካ አይደሊ ማለት እዩ እቲ ስዊች ፓይለት በርከት ግዜ ምሳኹም ዝሕልፎ ኣምንታይ ክሕልፎ ዝደሊ ብዝያዳ ንዓኹም ነፍሲ ወከፍ ናይ በሐቂ ዝወሰዶ እቲ ፕሮዳክት እቲ ፕላትፎርም ከረድኦ ኣለኒ እቲ ግዜ ኣብኡ ከጥፍኦ ከኣሕሸኒ ኣብ ክንዲዚ ሕጂ ብፅሑፍ ዘሎ ክነግረኩም መሊሰ እቲ መጀመርያ ክሳብ ሕጂ ከምኡ እንዲ ነይሩ እዚኢታት ክቕንሶ ደልየ እቲ ግዜ ናተይ መዓስ ከዋፍረልኩም ዝደሊ ናይ በሐቂ ምስ ወሰንካ እቲ ፕላትፎርም ከመይ ዝሰርሕ እንታይ እንተገበርካ ሓይሽ ሕጂ ክንደይ እንተገበር ገዛእኻ ሓይሽ ሕጂ እዚኢታት ዝያዳ ክርኤኩም ይደሊ ማለት እዩ ብዝያዳ ከዓኒ እቲ ገንዘብ ዘለና ኣብዚ እዋን እዚ ክዕቆበልና ኢና ንገዝኦ ወርቅን ብሩርን ምስኡ ከዓኒ ኣብዚ እዋን እዚ ብሉፅ ስለ ዝኾነ ስለ እንዳበዝሐ ዋግኡ ዝመፅእ ዘሎ ከዓ ተመራፂ ይኸውን ማለት እዩ ብብዝሒ ሰብ ከዓ ሕጂ ይገዝኦ ኣሎ በርከቲ ኩነታት ናይቲ ኢኮኖሚ ርኡ ናይቲ ገንዘብ ባንዴራ ክሳብ ክንደይ ከም ዝወድቕ ዘሎ ርኡ እዚ ከዓ ነናቱ ኣርእስቲ ገይረ ኣብቲ ፕሌይሊስት ወርቅን ብሩርን ዩቲዩብ ቀሪበልኩም ኣለኹ እሱ ኢታት ከማን ሕልፍ ሕልፍ እንተትብልዎ ብሓፈሻዊ ኣፍልጦ እንተትሕድሩ ፅቡቕ ነይሩ ቅድሚ ምውሳንኩም በርኬ ኣነ ሕጂ ኣብቲ ናይ 6 ወርሒ ወይ 8 ወርሒ ቪድዮታት ዝስራሕኽዎ በብሓደ ክነግረኩም ክብድ ዝበለ እዩ በርኬ እቲኦም መብዛሕቶም ሕጂ ዝደወሉለይ ኩሉ ብዙሕ ነገር ብዙሕ ሕቶ ኣለዎም ግን ኩሉ ከዓ ኣብቲ ቪድዮ ኣሎ ድሮ ተረዲኹምኒ ታብታብ ግበሩ ገለ ተርእየንላ ኣብዚ ክስታይ ስለዚ እዚኢታት ክሕብረኩም ይደሊ ወርቅና ብጠቕላላ ኣበይ እንተገበርና ይሓይሽ ሰሚዕኹሞ ትኾኑ ኣብ ጀርመን ዝተፈፀመ እዚ ከዓ ኣብ ጌልሲንኪሽን ቅድሚ ሕጂ ከማን ካልእ ከርእየኩም ይደሊ ደስ ይብለኒ እዚ ከማን ካልእ ቪድዮ ሰሪሐ ኣለኹ ኣብ ባንክ እንድሕር ጌርናዮ ብጠቕላላ እዚ ኣቲ ኣብ ባንክ ኣብ ጌልሲንኪሽን ኩላትኩም ደቂ ጌልሲንኪሽን ትፈልጥዋ ትኾኑ እዚ ኣሽፓካሰ እዚ ዝሓለፈ ኣብ ልደት ርኢኹሞ ትኾኑ መስትያት ቤትና ከማን ኣምፅዋ ነይሩ እቲ ኣርእስቲ ጥራይ ኣነ ኣንቢበዮ ኣይረኣኽዎን እቲ ኣብ ቪድዮ ናቱ ግን ኣብ ሙሉእ ዜናታት ኣብ ጀርመን ኣሎ ንኩሉ ሰባት ሰንቢድዎ ሰረቕቲ ከባቢ 4 ሰባት ዝኾኑ ክሳብ 30 ሚልዮን ገንዘብ ሼር እንዳበልኩሞ እዚ ላይፍ ሞኒ መጀመርያ ግዜ ላይፍ ከማን ከምዚ ዝኣትው ዘለኹ ሼር በሉለይ ሞ ኣብ ታሕቲ ዘለኹም ናብ ኩሉ ክበፅሕ 30 ሚልዮን ገንዘብ ሰሪቆም ይበሃል ኣሎ እዚ ከዓ ከመይ እዩ እንድሕር ኢልኩም ካብቲ ባንክ ዘይኮነስኒ ሰባት ወርቆምን ብሩርን ኣቐሚጦሞ ዝነበሩ ኣብ ምሻሎ ከምዚ ንእሽተይ ኣብቲ ማዕፆ ከምዚ ንእሽተይ ፋኽ እዞ እንታይ ዝበሃል ብትግርኛ ኣይፈልጥኒ ከምዚ ንእሽተይ ኣርማድዮ ክትካረይ ትኽእል ኢኻ ኣብቲ ባንክ እሳቶም ሽዑኡ እቲ ሰብ ሰሪቕዎ ማለት እዩ እዚኦም ሰባት እቲ ሰብ ክንደይ ኣቐሚጡ ነይሩ ልክዕ ክትፈልጦ ይትኽእልኒ ኢኻ ነብሲ ወከፍ ሰብ ክንደይ ወርቅን ብሩርን ኣቐሚጡ ከም ዝነበረ ባዕሉ እዩ ዝፈልጦ ግን እቲ ናይ ብሓቂ ዝምለሶም ውሕስና ዘለዎ በቲ ኣብ ባንክ ናይ ጌልሲንኪሽን ክንደዩ 10,300 ጥራይ ዝምለሶም በቲ ኢንሹራንስ መብዛሕትኡ ሰብ ግን ዝጥርጠር ዘሎ ዝያዳ ካብ 10,300 ዘቐምጦ እዩ ዝብል
اتي اب بانك ناتا انشورنس كساب كندو يزخيت كل غزي خمو ديو كل غزي خمو يكونن اتي اب بانك يا وسانت ابتي اجي بيس كتريو لك كوميرس بانك كباب 26 شحلوا بعد شباكا 10300 اتناتن سممع مستين انشورنس زلوني نفس وكف سبسني ماكسيموم كندو طراينا نهبو እዩ ዝብል እቲ ኮንትራት ማለት እዩ ልዕሊ 10300 እንድሕር ኣለካ ግን ኤክስትራ ኢንሹራንስ ክትገብር ኣለካ መብዛሕትኡ ሰብ እዚኢታት ከዓ ኣይፈልጦን እዩ ኣብ ባንክ የገይረዮ እሞ ኣብ ባንክ ማንም ሰብ ኣይትንክፎን እዩ ሓደ ኣይከውን እዩ መብዛሕቶም ዓሚል ናይቲኦም ገዛ ከዓ ቱርኪኦም ነይሮም ኣብ በዓል ጌልሲንኪሽን ዲዩቲ ከባቢ ጉወ ግቢት ብዙሓት ቱርኪኦም ዝቕመጡ ካብ ድሕሪ ካልኣይ ውግእ ዓለም ንስራሕ ኢሎም ዝመፁ ድዮም ገለመለ ببزح تركيا زقمتو مبزحتهم عامل كا جنزبهم أو زقمتو تركيا نيرهم بزحت كاب كا ورقي برور ناي فاميلي زنبره دي ناي مرعى زنبره أو أجرمو مالتي كاب أبجز زحت كوم سو حدي فلوت زلوا أبز وان زنتايو هانتي أودي شديشته بقى أجرم متسم حجي كمان أبتي فيديو كاميرا زفتشوا كالئت ماكينة كمان دحريو متسع استحنت ماكينة أي أخلتهمن بركة كل ملو كباب 3,000 كلتميتن نعشتو أرماديوتات يوم كفيتهم يزبو هالزلو أبتي شباكاسة سلازي زي كبزي إتات كأ كنفلت لنا زخونة خبانا أبكم وندحرق أمتنا لنا حد خنقبرو زلنا التي إنشورنس كان نايب حقي يأخلوديو زلني إنشورنس كم خا أبجزان دحر إنشورنس لنا التي دوكيومنتيشن كنريو لنا التيوم إنشورنس كمان انتاي أيناي ورك ترايم زمل سلكا التي نايب حقي ريسيت زلكا ورك ترايم زمل سلكا ريسيت ندحر زي بلكا أيمل سلكانيوم دوكيومنتيشن يتلكا كابيات ريخايو نايب حقنات كادينيرو إذا إتات كله أقداسيو مالتيو إذا خا كم زي تريو زلهم مبزحتو سب أيهلو وديو بركة بحلف بعد زيهم ترك اليوم قله بزح جزء ناب مجشايلهم عدم يخدو كملوا سخلوا ورق حزام يوم كاب عدم زمتو التريسيت قله خاني بزح لمدية بالنان الصوم اليوم نحنا دينا كمان جرمناويان بزح كم أول لمدية بالنان جرمناويان يحشوا كمان يخونوا تعدوا أبكم إتات بركة تحققات سلازفلت أو ريسيت ندحر زينا بركة 100 شح وي 5 شح جنزب دي ورق إيه كباب ندحر نيركا 10,300 ترايزو من لسولم التس هزبي بتاع محارق له سو اتحاد حتى زلو خا جنزب ندحر نيركا خمان نايب حقنات كادينيرو ويتسلم جنزب نيرو تسلم جنزب ندحر كوينو خا كتمزغبو بحجي كبيديو طفي إلكا منجس زي فلت أزنبرة بخال إذا ترخايو جنزب وورقي كتحتت كلها حج خمان أفرح هو مزلوس أوكي نحركم وجرناسني تيوم منجس تخني حج قرط كحتنا اليوم زي كفلنايو كت علني نيرني اختبل كمان كبيديو كلا أي مقطعات خمت أكاخيليو سلازي أشجاريو زي سبات أبجزي لدت يوم زي جرامو مالتيو تي أبتجزاتيوم حج زي ترطر زلوجن كم زي أكل سرق ترأيس لزي فلت قد ما حج كمان كوميتات زي مسلسل نيرنديو جن كسب 3,000 كلتميتن زي تفعلالي كخفتوسني على 4 ساعات أو نيرو مالتيوم قليل يكون إنه هم عين الدك أرمادينا عشت خد كفت بزح جزء وسيدو له ماله ما نمسك كاي رأيهم سلازين تايز ترزلو منال بعد حدث راح تناديو ويزخونه زفلت كبابي تبوتا زخونه حبريتاس نيرو مالو كم يجرم فليتهم بيناي مندق كأتو خمزلو بركة بتتحتي أماتهم بت ما كاين تقمت أولو بت جاراج زنبرة بوي أماتهم تيوم سبات سلازي زي كم زي إتات نحنا أبانك نحنا قمت كنا 5 سنين كم زي أمون كلهم قطروا يبلنا كنحسب لنا قال لي أسب كأريسيت نحرا واحد يقول تريسيت نبعلو تي دوكيومنتيشن نايت وركي مسؤول نحرا حد يقول وركن تي دوكيومنتيشن تأفي له مالتيو بركة كل جزء تي وركن تي دوكيومنتيشن فلالي خاخ تحزول لك بركة تورك نحر تسرقو تريسيت كأ تسرقو كم زينات كايو كم يجر كاخت نجروم نتيوم
منيو ناي منيو نيرو مز كل قداي خا لو معلت زوص أبون نبعلو 10 كيلو ورق خمو تسرق له خبز تفعلالي عميلات أبون كباب كلن مالتيو إذا خا مني تطرطر زلو أو خا حدا سرحتنيا أبت بانك سرح نبعلو كساب حجي أيتزاربولو نيرو لو معلتي وص إذا قداي أب مرمرة كفلي مرمرة إزلو أب بوليس مالتيو درو نداتي سرحتنيا خمان جزء خيدم فتشو مولو توصيتو جن أيتزاربولون منالبات بزجازيت حجي زوات خمان تيوم دقبون حجي يسمع له يخونو مش عليكم بركة نحر ورق أبانجر كايو ويجنزب كا معلتاو خيد كا يتفتشوني خا سلازي تسب كمان قلتيفو أيردونيو كومو خا كلتشحن 10 أب برلين تحت مريت آتيوم 4 متر زخون تانل زي تحت مريت سريحهم سرقتي قدم حجي كندي أشحت كمان مليون سرقوا مالت كاب برلين يزخاني رشباك هاسسو كمان جن زتفعل عليها بانكين شباك هاست رأي كونن كل زي دويتش بانك نبعلو انتايز بحال نخمزي زتسرق جنزب بخمزي كبابي 7 مليون كحسا خفيل الله مالس كله ملو مالتي ترديهم سو قل جنزب أيكونن تي يا ندحر طفي ونتسب ببزح ندحر طفي وس نخلاتهم كساب زخوفلهم 7 مليون كبصح قليليو እዚኦም 30 ሚሊዮን ሰሪቆም ኣለዉ ድሮ ኣብ ሓደ 2-3 መዓልቲ and ስለዚ ኩሉ ግዜ ወርቂ ኣብ ዝተፈላለዩ ቪድዮ ገሊፀ እንደ ኣነ ግን ክነግረኩም መሊሰ ይደሊ ኩሉ ግዜ ሓደስቲ ስለ ዘለኹም ወርቂ እንድሕር ኣለካ ሕጋዊ ክኸውን እንድሕር ኮይኑ ሪሲት የድልየካ እዩ ሪሲት እንድሕር ዘይብልካ ከም ፀሊም ገንዘብ እዩ ዝሕሰብ ስለዚ እሱ ከዓኒ በብናቱ ክትሕዞ ኣለካ እቲ ሪሲት ጥራይ ኣይኮነን ዘድልየካ ናይ ብሓቂ ብገንዘብካ ከም ዝተገዝአ ባዕልኻ ከም ዘጥረኻዮ ካብ ናትካ ባንክ ከም ዘውፅኻዮ ዶኩሜንቴሽን ክህልወካ ኣለዎ ብሓፂሩ ኣብዚ ጉዳይ መን እዩ ስዒሩ እንድሕር ኢልኩምኒ ወይ መን እዩ ካብዚ ኩሉ ዝዕወት ሓደ እቲኦም ሰረቕቲ እንተተረኺቦም ከማን ክትረኽቦ ከቢድ እዩ ናብ ሆላንድ እዮም ሃዲሞም ዘለዉ ብርከ ኩሉ ግዜ ከዓ እዚአን ኣብ ዶብ ዘለዋ ከተማታት ኣብ ሓደጋ ዘለዋ እየን መብዛሕትኡ ስርቂ ሕጂ ኣብቲ ዶብ እዩ ዝፍፀም ስለምንታይ እንድሕር ኢልኩም እቲኦም ሰረቕቲ ቀልጢፎም ናብ ጀርመን ይኣትዉ ቀልጢፎም ከዓኒ ናብ ካልእ ሃገር እንድሕር ሰጊሮም እቲ ወተሃደር ጀርመን ከማን ክረኽቦም ብጣዕሚ ከቢድ እዩ ብርከ ካልኦት ወተሃደራት እዮም ኣብኡ ዝሕተቱ እሳቶም ናብ ሆላንድ ከይዶም ክፍትሹ ይክእሉን እዮም ኣይፍቀደሎምን እዩ ንሆላንድ እዮም ክሓቱ ዘለዎም ንኣብነት ተረዲኹምኒ ብዙሕ ግዜ ሕጂ ኣብቲ ዶብ ኩሉ ግዜ ዝያዳ ክትጥንቀቕ ኣለካ ብብዝሒ ከማን ታርጋ ናትካ ይሰርቁልካ ብርክ በቲ ናትካ ታርጋ ሽዑ ኣብ ናቶም ናይ ማኪናኦም ገይሮም ይሰርቁ ማለት እዮም እዚኦም ሕጂ እቲኣ ማኪና ካብ ከባቢ ኣውዲ ኤር6 ኣብ ከባቢ ሃኖቨር እያ ተሰሪቓ እቲ ታርጋ ከዓ ኣብ ካልእ ሰሪቆሞ ካብቲ ከባቢ ሰሪቆሞ ስለዚ እሱ ንባዕሉ ነቲ ሰብ ከዳናግርዎ ኢሎም መብዛሕትኡ ግዜ ናይቲ ከባቢ ታርጋ እዮም ከማን ዝወስዱ መታን ብዙሕ ሰብ ከይስተብህለሎም ማለት እዩ ሶ ኤንድ ስለዚ እንድሕር ባንክ ኣብ ባንክ ጌርኩም ኣለኹም እትወርቅኹም እቲ ሕግታት ፈትሽዎ ካብ ዝተበጊስኩም ፈትሽዎ ከዓ ኣሎ ድዮ የለን ብርከ ከምዚ ዝብለኩም ዘለኹ ናይ ቦን ብሕቡእ ክሳብ ሕጂ ዓቢጦሞ እዮም ነይሮም ኣይተዛረብሉን እዚኦም ናይ ጌልስን ኬስን ከማን እቲኦም ዓሚል ካብ ጋዜጣ እዮም ሰሚዖሞ እሱዩ ከዓ ይሕሪቕዎም ዘሎ ካብቲኦም ባንክ ኣይሰምዑን ብርከ ነቲ ባንክ ስኒ ቀሊል ኣይኮነን ከማን ምስቲኦም ፖሊስ እዩ ናቶም ኮሚኒኬሽን ነይሩ እምበር ናብቲ ዓሚል ኣይፀሓፉን ስለዚ ኣብ ጋዜጣ እዮም ኣንቢቦሞ ሽዑ ሰንቢዶም እቲ ሰብ ብብዝሒ ከይዱ ማዕፆ ክፈትሉና ኢሎም ግን ኣይተውዎምን ኣብ ደገ ክፅበዩ ነይርዎም ወተሃደር ከዓ ነቲ ኣብ ባንክ ሓሊዋ ማለት እዩ ክሳብ ሕጂ ስለዚ ሕጂ እትነዃል ከርእየኩም ኣብዚ ኣጋጣሚ ስእሊ ኣሎ ክነግረኩም ከርእየኩም መታን ክትርእይዎ ብውሽጢ ከም ዝኣተው ብታሕቲ ከም ዝኣተው ከምዚ እዩ ዝመስል ትርእይዎ ኣለኹም እቲ ነዃል ስኒ በቲ ጋራዥ
تحت آتيوم مكاين زتقمطلن جراج بو آتيوم إيوم كستاجرهم مالتيو يا أبت بنك آتيوم أب بنك آتو خلو خا حج انتهى استبهيلهم نايك أدم ينيروت أرماديو تات إنفست يقبرونهم بركساتهم ورحوي كابت عاملهم يوستون ديوم جنزب جن ناي قدما ينيرو قدما حجي خامص ينيرو مبزحتو ناي بانك كله تزبلكو ابت بفيديو ابزي اتري الله خبزي اخون غداي مبزحتهم ناي قدم يتي بانك سلازي كمز موديان كغبرو ايدليوم مليسوم ገንዘብ ከጥፎ ايدليوم እሳቶም بخبر የካሪዎ ቲ ንእሽተይ ያ ከምዛ አርማዲዮ አይነት እስኻ ግን ብዙሕ ውሕስና ስኒኽ እንድዚ የብልካን ገሊኡ ሰብ ዶኩሜንቴሽን ናብኡ ይገብር ኣገዳሲ ዶኩሜንቴሽን ክጥፍእ ዘይብሉ ግን እንተ ረኣኻስ ያ ክንደይ ረኣይዎ ከመይ መሲሉ ኣሎ ከምዚ ከፊቶም እቲ ዘየድልዮም ዶኩሜንቴሽን ኣብኡ ሓዲጎሞ እቲ ወርቂ ስሒብ ኣቢሎም ወሲዶሞ ማለት እዩ መቸም ካብዚ ኩሉ መን እዩ ስዒሩ እንድሕር ኢልና እዚኣ መሊሰ ክደግመልኩም እቲኦም ኢንሹራንስ እዮም ከመይ እንድሕር ኢልኩምኒ ሓደ መብዛሕትኦም ኢንሹራንስ ንመብዛሕትኡ ሰብ ብዙሕ ገንዘብ ኣይመልስሉን እዮም እንተበዚሐን 10,300 እዮም ዝመልስሎም ብኸምኡ ከዓኒኦም ክሳብ 30,000 ሚልዮን ኢሎም ዘለዉ በቲ ቁፅሪ ናይቲ ኣርማድዮ ዝተኸፈተን 3,200 ኣሎራ ንስቲ 10,300 ገሚቶም እዮም 30,000 ኢሎም እቲ ናይ ብሓቂ ቁፅሪ ግን መብዛሕትኡ ሰብ لعلي 10,000 أقمتو 5,000 ديو 100,000 قالوا يسب حجي أب كندي أب جزء زحزو تجنزب أو يقمتو ألورا انتاي خو عزمسلم أو يحايش مثلا وحسنا لني أب بنك وحسنا لني جن كم زنوري أزلنا يا ترجع حدا يكتب له أب جزاها خفت سمي خيلو قداي أب بنك أنا ريقول لنا مالتيو and دما حدا خنفل زلنا خا كم قال اندحر تطرطركا اب منغستي تصلم ገንዘብ كم زلكا اب ገዛኻ ጥራይ ኮን ዝፍትሹ እንድሕር ከምዚ ሕጂ ብዙሕ ጠርጢሮም ኻያ ገዛኻ ጥራይ ኮን ዝፍትሽ እቲ ባንክ ማን እቲ ከምኡ ባንክ እንድሕር ኣለካ ክፍትሽዎ ይፍቀደሎም እዩ ሓደ ወይ ዕዳ እንድሕር ኣለካ ብጠቕላላ ኸኣ ከምኡ ኣርማድዮ እንድሕር ኣለካ እቲ ዕዳኻ እቲ ኣብ ባንክ ማን ባዕላ ከፊታ እቲ ዕዳ እንድሕር ምስ ብብዝሕ ኣለካ ዘይኸፈልካዮ ኸኣ እቲ ኣቑሑትካ ወርቂ ድዩ ብሩር ድዩ ዘሎ ወይ ካልእ ገንዘብ ካብኡ ወሲዳ ነቲ ዕዳኻ መኽፈሊ ክትጥቀመሉ ትኽእል እያ እዚ ሕግታት ከም ዘሎ ከዓ ክትፈልጥ ኣለና ኣሎራ ኣብ ናትካ ክስታይ ጥራይ የለን ማለት እስኻ ጥራይ ኮንካ ነቲ ኣርማድዮ ትውንኖ መንግስቲ ከማን እንድሕር ሕጂ ንኣብነት እዚ ቀረፅ ዘይኸፈልካ ወይ ገለ ከምዚ ዝኾነ ዓብ ነገር እንድሕር ኣቢኻዮም ከምኡ ከም ዘለካ ኣርማድዮ ከዓ بقليل خفلت ويخليهم يفلتهم زخانة سبكم وأرمادي زلوس مزجوبيو ألورا أو خيدهم كمان ناتهم جنزب كوستي يخليهم بركز خان نحر زي كفل كايو كم زي بقدي تعمشالو فيندم كم أمالتيو نحر نوح متنقر تعمل سقولهم خفتوا يقولون of course يا التحققات كن يفقدوا لهم مالتيو زي كمان أبقمت كنت ولنا and yeah كم زتريو زلهم ناي بون 10 كيلو ورق زطفخ اخمو ገና አይተነገሩና አለው ቲኦም ዋናታት ግን እቲ ሰራሕተኛ ተጠርጢሩሎ ኣብኡ ዝሰርሕ ዘሎ ወይ ዝነበረ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ከምዚ ኢታት ትሕግታት ክንፈልጦ ኣገዳሲ እዩ ከምኡ ኣብ መገሻ ክንደይ ወርቂ ይፍቀደልካ ኣብ ካልእ ቪድዮ ገሊጽ የለኹ ወይ ገንዘብ ናይ ኣውሮፓ ሙሉእ ኻን እዩ እዚታት ሕጂ ኩሉ ናይ ጀርመን ጥራይ ኣይኮነን ኣብ ኣውሮፓ ኩሉ እዩ ዝሰርሕ ካልእ ሕቶ ናይ ውርሻ ድዩ ናይ ከብዚ ናይ ባንክ ሕቶታት ናይ ዝኾነ ከምዚታት እንድሕር ኣለኩም ከዓ ኢለኩም ጠበቓ ክመጽእ እዩ እቲ ጠበቓ ምስ መጸ ኣብዚ ክንሓቶይና ግን እቲ ሕቶ ኣብ ዩቲዩብ ክምዝገብ ኣሎ እዚኣ ሕጊ ከዓ ክትኽብሩለይ ተስፋ ይገብር ዘይተመዝገበ ሕቶ ኣብቲ ኣማዓልቲ እቲ ኣይወሳነ ዝመጽእ ዘሎ ሰሙን እዩ እቲ ሕቶታት ናይ ኣውስላንደር ሬcht እዩ ኣውስላንደር ሬcht ናይ ወጻእተኛታት ሕጊ ባንክ ሬcht ናይ ዝኾነ ሽግር ናይ ባንክ ድዩ ፔይፓል ድዩ ኩሉ እዚ ናይ ባንክ ሬcht እዩ ዝበሃል እዚ ያ ናይ ፊናንስ ዌዝን ኩሉ
ክትሓቱ ትኽእሉ ኢኹም ኣብኡ ኸማን እቲ ሕግታት ይመሳሰሉ ናይ ጀርመን ጥራይ ክትብሎ ትኽእልኒ ኢኻ ዝተፈላለየ ምስ ዝተፈላለየ ሃገራት ምስ ናይ ኤውሮጳ ዳርጋ ሓደ እዩ ክትብሎ ትኽእል ኢኻ ያ ከምኡ ከዓኒ ናይ ፈኪያስረሽት ናይ ማኪና ዝኾነ ሕቶ እንድሕር ኣለኩም ናይ ኢንሹራንስ ድዩ ገለ ድዩ ስለዚ እዚኢታት ኣገዳሲ እዩ ኣብዚ ቲክቶክ ኣነ 30 ኪሎ ኣቐሚጠ ነይረ ይብል ኣሎ ኣቦን ጥራይ ይኸውን 20 ኪሎ ጠፊኡ ከይህሉ ናትካ ጥራይ ይኸውን anyway ይሕዋተይ እንድሕር ደሊኹም ከምዚኣ ዝብለኩም ዘለኹ እቲ ታሪፍ እቲ ኩሉ እቲ ቪድዮታት ናይ ወርቅን ብሩሩን ርኢኹም ብዝበለፀ እቲአን ኣገደስቲ እቲአን ሓፀርቲ ጥራይ ከማ እንድሕር ኢኹም እኹል እዩ ከም ኣፍልጦ ከም ኣንፈት በርካ ኣብቲ ሓፂር ቪድዮታት ይኹማን ዘሎ እዚ ክትውስን እንድሕር ደሊኻ ናይ እዚ ወርቅን ብሩሩን ዝብሎ ዘለኹ ተቐራሪብኩም መፂኹም ክትሓቱን ትኽእሉ ኢኹም እቲኦም ክሳብ ሕጂ ምሳይ ዝተዛረብኩም ከዓ ፕሊዝ እቲ ሕቶታትኩም ኣብዚ እንተትፅሕፉለይ ፅቡቕ ነይሩ ሽዑነናቱ ቪድዮ ክሰርሓሉ እንድሕር ዘይሰራሕኽሉ ነይረ በርከይ ክሳብ ሕጂ እንታይ እየ ዝገብር ነይረ ዝኾነ ሰብ ተገዳስነት ዘለዎ ናይዚ ወርቅን ብሩሩን ናብዚ ናትና ዋትስኣፕ ግሩፕ ኣለና ኤሪጎ ኢንቨስት ትብል ኩሉ ትግርኛ ተዛረብቲ ዌልካም ኢኹም ኣብኡ ሕጂ እንታይ ዝገብር ነይረ በብሓደ እዚኣ ታሪፍ የርድኦም ነይረ ዓንተወይ ዝረኣኹም እቲኦም ዳሓር ዝመፃኹም ኣብዚ መሊሰ ክሪአኩም እዚኣ ታሪፍ የሪኦም ነይረ ታሪፍ ታቤለ እዚኣ ምስ ረኣኹም ከዓ በብሓደ የርድኦም ነይረ እዚ ግን ኣነ ሓቂ ሓይሽ ግዜ ማራ እዩ ዝወስደለይ እቲ ግዜ ናተይ ነቲኦም ናይ ብሓቂ ዝወሰኑ ዝኣተዉ እየ ክጥቀም ዝደሊ ካብ ኩሉ ከዓ እቲ ዳሽቦርድ ድዩ ኦንላይን ከመይ ኢኻ ተስተኻኽሎ እንታይ እንታይ ክትገብር ኣለካ ኣብኡ እየ ግዜ ከጥፍእ ዝደሊ እምበር 100 ሰብ በብሰዓት ደ ወይ ዝያዳ ዝኾነ ናይ ብሩርን ወርቅን ከመብዛሕቶም ከዓ እንታይ ኣሎ ትሽግር ወፃኢ ሕቶታት እዮም ዝሓቱኒ ከምዚ ክረኽቡኒ ከሎ ናይዚ ጥራይ ኣይኮና ንዛረብ ካልእ ኸማን እዚኣ ከዓ ክሓተ ክደልየ እዚኣ ከዓ ኣባላትኒ ናይ እዚ ሕጂ ካብዚኣ ሎ መዓልቲ እቲ ቪድዮ ዝረኣዮ ኣንፈት ዝሃለዎ ቁሩብ ከማንስኒ ናይ ብሓቂ ይደልዮ ድዩ ኣይደልዮን ክፈልጥ ኣለዎ ኣነ ይኮንኩን ከረዳእካ ወይ ኖኖ ውሰዶ ግበሮ ኣይብልኒ ንማንም ሰብ ኣነ ብሉፅ እየ ዝረኽቦ ብሕልፊ ኣብዚ እዋን እዚ ድማ ኣነ እንታይ ክትፈልጡ ዘለኩም ኣብቲ ናተይ ቪድዮ ኩሉ ገሊፀልኩም ኣለኹም እንታይ እንታይ ክትገብር ከትኽእል ብጀካ ነዚ ኣነ እዚኣ ናይ ግድን ግበርዋ ኸማን ኣይብልኒ ብጀካ ዝስ እንታይ ኣሎ ብርከ ኣነ ነቲ ሰብ ጥራይ እቲ ኩነታት ዘለናዮ ከፍልጦ ይደሊ ከም ሓበሬታ ወይ ትምህርቲ ከም ድላይኩም በልዎ ካብኡ ወፃኢ ግን ናትካ ሓላፍነት እዩ እንታይ ካ ትገብር ናይ ብሓቂ መሽ ኣለኩም ነቲ ሰብ ግን ከበራብሮ ይደሊ እዝን ኩነታት ኣለና ከምዝን ተጌርካ ይሓይሽ እዚ እንድሕር ክትገብሮ ዘይትኽእል ኮይንካ ከዓ ብዝተፈላለየ ምክንያት ካልእ ኣማራጭ ከም ዘሎ ከዓ ክነግረኩም ይደሊ ኣብቲ ቪድዮታት ግን ገሊፀ ኣለኹ ምስ ደወልኩም ለይ ግን እንታይ ሞ ክገብር ይኽእል ክትብሎኒ ከለካ ከቢድ እዩ ንዓይ መሊስ ኣብ ቪድዮ ዘሎስ ናይ 8 ወርሒ ዘይተረኣየ መሊስ ክገልጾ ይክእልኒ እዚኣ ከዓ ብኸምኡ ተኣካይዳ ኩሉ ግዜ እንታይ ድዩ ምሽ ገለ ይጅምር ሽዑ እቲ ኩነታት ናብ ዘይደለኽዎ ክኸይድ ክጅምር ከሎ ኖኖ ይሕዋተይ እዚኣ ሳይተዋፃእኒ ከምዚኣ ተዋፃእኒ ከምዚኣ ንኩላትና ተዋፃእና ኢለ ከዓ ይነግረኩም ኣለኹ ማለት እዩ ብኸምኡ እየ ኸማን ነቲኦም ሕጂ መወዳእታ ዝመፃኹም ኣይትደውሉለይ ኣብዚ ከነግረኩም እየ ተቐራሪብኩም ዕዮ ገዛኹም ጌርኩም ናባይ ተመለሱ ኢለኩም ማለት እዩ ገሊኦም ግን ያ ምስ ገሊኦም ተዛሪበ ከምኡ እንዳበልኩ በርከ ደው ኢሎም ለይ ግን ድሓን ይፅውኪ ኣባ ብሕጂ ግን ኣይ ክስታይ ኣይጥዕመንን እዩ ብሓፂሩ ኣይጥዕመንን እዩ ኣይኮን ምስቲ ግዜ ኣይከውን እዩ በርከ ሕቶታት ካልእ እዩ ዝበዝሕ ድማ ወላ ሓደ ኣንፈት እንድሕር ዘይብልካ ከምዚ ዝብለኩም ዘለኹ ኣብ ውሽጢ ቁሩብ ደቃይቕ ናይ ክንደይ ቪድዮ ክትረድኦ ኣይትኽእልኒ ኢኻ እቲ ቪድዮታት ብምሉእ እንተትርእይዎ ከዓ ፅቡቕ በርከ ብኣሞይ ሕጂ ሓንቲ ሓፍትና እንታይ ኢላትኒ ክንዲ ድሓን ገሊኡ ነይሩዋ ገንዘብ ኣብ ገዛ ሕጂ ግን ያ ብዝኾነ ምክንያት ክትወደለየት ናብቲ ናታ ክስታይ ኣብዚ ኸመን ኣይደለየትን ድሓን ነናትካ ምክንያት ኣለዎ ኣብዚ ብዙሕ ክዛረብ ኣይደሊን እየ
ግን ከምኡ ሽግር ከም ዘለና ከዓ ንፈልጥ እያ ኣነ ተረዲኹምኒ سو حجي انتا جرا ناب دولار قيراتو بملؤ ناب دولار قيراتو ازخ صبودو ناين صبو ايكونن كومو يبلكون انا اول حدا فيديو يبلكون دولار يحيش يبلكون اساغن بقى فريحاديا وي غله ناين تقديسكا رايو سقولكا اقلطفكا زي كوناي تكبر بليز بركه دولار سني كاب اورو بليصا مالت ايكون انت خمو خوينو خمان ابغليو فيديو انتايله بزتفعلالي بانتيرا ختحزو يحايش جن كله أب حد بانتيرا مليس كان دحر جركاس it's the same قالوس بأورو اخترف نيرو دما أب أورو عدي أزلاسا بزي قد سابيني عديا أب أورو زلو عدي أزلا حسلازس كسارة إنعا حجي لو من أب دولار كأيراتو تصبح خا مليسا ناب أورو خت كيرو خلا already خندي كسير الله إذا أخرد أنا لو كل جزء جنزب كن كيرو خلنا كن كسرينا عمشت خميت ديو شديشت خميت ديو عسرت خميت ديو كنكسرينا ترديهم سلازي سؤالك أيتغيروا حجي بهندبت متان أورو ما نمسب كأي بدن أورو ترايو خفي وازلو أب كله نناتو مخنيات اللو انت خمو خوينو خمانس ناب كورونا ناب ناي نوروي كتغيروا مسحاشانيرو السخمان تحايش قورو جن حجي أخلاتكم ناب كورونا كله خيتغيروا ناين زي كونا نتمل اختي تملئت نبز تفعلاليك توفرول لك كل سب كمان كل جنزب زلو أورك يجبره يبلكون حجي نحنا جن كل جزين تايلنا تيزحات صار مجد ندلي جن كم يكونن سيمبل يكونن تزلك كمان كتمقع له يحشكا قالي ستوك ماركت ديو قالي ورك ديو قالي برور ديو قالي أنا بعد ماشين دي خات جز رايكو فايت بلو زي أعطي عمل اختناتي so anyway تسفاي قبر كله خرداكم انت يكتب لنا تانيحا اب تيك توك زي ام تيون دي ريستريكشن اللوا اندي ادس هايبلومن بزخونه مخنياتن ناب كال سبات بزح سبات شير ينبللكنينا زي ا فيديو تبلنا تانيحا زي ا تيك توك انت يصقمم اندي تي اقداس ملختا يبصحلكانيوم سلازي تيوم سباتكم اب يوتيوب كما اي مصانن سلازي اسخاتكم كالمعاتخا اب يوتيوب مصو زي تيك توك سقلكا اي بركه بعلم سني يعقدوا له كم زي الرأي زي أنا تي لايف يقبروا له خمو ملختي بخمو خانيهم مرة وحدات زلهم أبزي قندحن it's okay so فيزو خلو قربيو زي مدققا من دي زلو أبز وان زناتي كدقاقو موت رايك سابنا بكلو سبز بتصح سخاتكم كأشير كتبلو تسفاي قبر نسخا بعلخا اندحر حجي أبز وان زخم أخت قبر زي كالكا كال قرب زيادة قنزب زلو خباخا أبتنات كفاميلي ندحرالو نعقو نقرو زي نايب حق أقداسي أرستيو زي كامباني زمت ألكم زلوخو أنا خا نايب حق وحسنا زلوه كامباني لعلع عسرت حمشت عمتها أب ماركت كندش أبتشلي مالا كله أوفيشليو زي شجرا يكونن بمنجست فلوتيو تامو بروتوكولي متأكوميو إنشورنس اللو قرص اي تخفلني خا دحر عمد قدمي كتجزء خلخا يتخفلني خا اندحر وصيتا مصيلكا خا از مالت زياده خسيبكا نتز خسبكا له كمان قرص اي تخفلني خا كسب عمد 12 ورح ندحر مساخه حيزكا بحلفي ناي جرمن حقي زي ناي ناتكم عدرا ايو اتي قرص زي مخفال كتجزء خلخا نخلاتنا ايو اتي كتوسدو خلخا كن ببناتكم عد حقي إذا خيد كله حقتات كأخفل طيك إني جن دحان ندحر جن عملت ببزح دق بيرجم متيهم ببزح دق عدت ليان متيهم نعيك كمان تسقى ما يكون زي إتات بدبدبو حتى لكم التيوم ناي منقص تقبلوا كن عيدليني يفكر لكم من دون دقهم كتقمتوا قله أنا جن عيدقفوني السخمان سلمنتاي أبكال فيديو قليت يقوله نعهم سحبوا قلتوا تخي خونكم تأورك تواجع لعلن دحر كيدو هندبت كأ نونو سخا دحر حجة عن حق زكانينا أقول كيد خونو بركة تجنزب كمان دحر بزح متسكا كمان سني نجزئي مبر قد علي كندو خلوكا أي كأنه تردي هون سلازي أبكم كمان كستاي كتردو أولي تسفاي قبر بركة دحر حجنا أمنت وأتاول لك أب كله عادي ندحر كسبكا كل جزء
ያ ከተመዝግቦ ለካ ተረዲኹምኒ ስለዚ እቲ መንግስቲ ካብኡ እንዳበላዓኻ ወርቂ ክተዋፍር ከለኻ ገንዘብካስኒ ካብ ሓገዝ እንዳነበርካ ደስ ክብሎምካ ኣይክእልኒ ብሳይኮሎጂክሊ ከማንስኒ ደስ ኣይብልኒ ብከምኡ ኣይድግፎን እየና ኣነ ማለት እዩ ድሓር ኣጣዓይስኒ ከምዚ ኢሎምኒ ከሊኦምኒ ሓገዝ ገለ ክበሃል ኣይደሊን እየ ብከምኡ ናይ ቲአን ውሑድ ዘፍቅድልኩም ከማን ብዙሕ ኣይድግፎን እየ ኣነ ናብ ከምዚ ክተዋፍሮ I don't know እንድዒ ከምኡ ይብል ማለት እዩ ምናልባት ምስቲኦም ኦፊስ ከማን ክዛረበ ብዛዕባ ዝኣርእስቲ ናይ ግድ ንደሊና እንድሕር ትብሉ ኮይንኩም ኣብ ታሕቲ ፅሓፉለይ ግን እንድዒ ከምዚ ደስ ክስሓበግተቶ ከየምፃልኩም ብርኬ ክትነግሮም ኣለካ ክርእይዎ እዮም ከኣነ ከይነገርካዮም ከማን ክርእይዎ ይኽእሉ እዮም ብርኬ ምዝጉብ ይኩሉ ዞቪዞ ሕጂስ በቲ እንዳቀለቡኻ በቲ ከዓ ንደቅኻ ወርቅን ብሩርን ኢንቨስት ክትገብር ደስ ኣይብልኒ እዩ ብዙሓት ካልእ ኩንትራታት ኣለኩም እንዶኒ ኣብ እሱ ከዓ ኣብዚ እዋን እዚ ብዙሕ ተመራፂ ይኮነን ረኣይዎ ባዕልኹም ኣነ ከምቲ ዝሪኦ ናተይ ርእቶ እዚ ከም በዓል ባውሽ ባፈትኻዶ ገለዶ እንዲዮም ዝብልኹም ኣብ ባንክ እንድሕር ከይድኩም ንወደቀይ ንወደይ ግን ብዙሕ ተመራፂ ይኮነን እሱኢታት ከማን ሓቂ ሓይሽ እቲ ግቢዮ ንዕኦም ትኸፍሎም ዳርጋ እዩ ዝበልዖ ኩሉ ድማ ወለድ ከዓ ውሑድ እዩ ዘሎ ኣብዚ እዋን እዚ ከምቲ ዝበልኩም እቲ ሓንቲ ሊንክ ዝሓደግኩልኩም ባንክ ብነፃ ክትከፍተሉ ትኽእል ድማ ከዓ ዘይትኸፍለላ ወላ ሓደ ዘይትኸፍለላ ክትጥቀመላ ትኽእል እሳ ሕጂ ቅድሚ ሕጂ 300 እዮም ዝኸፍሉኻ ነይሮም ድሕሪኡ ከዓ 2.5 ነይሩ ኣብዚ እዋን እዚ ከዓ 0.5 ነቲ ተቐምጦ ገንዘብ ኣብኡ ከምዚ ኣብቲ ጂሮ ኮንቶ እሳ ከማን ፈትሽዋ ቅድሚ 2 መዓልቲ ደይ ገለ እየ ሰሪሐያ anyway I hope ገለ ኣንፈት ዝያዳ ክህልወኩም ካብ ቅድሚኡ እዚ ታቤለ ምስ ረኣኹሞ ቅድሚ ሕጂ ኣርእየኩም ነይረ እንደ ሕጂ ከዓ ግን መሊስ ሓደሽቲ ስለ ዘለው እቲ ቪድዮታት ርኢኹም ከዓ ምስ ወሰንኩም ኣብቲ ዋትስኣፕ ግሩፕ ናትና ክትመፁ ትኽእሉ ኢኹም ምስ መፃኹም ከዓ እቲ ኣቐዳመይቲ ኣነ ዝገብራ እዚአን ቪድዮ ቅድም ረኣየን ካብዚአን ተበጊስካ ሕቶ እንድሕር ኣለካ ዌልካም ኢኻ በብሓደ ኣነ ግን ክርዳእካ ይክእልኒ ምስ ወሰንካ ዝኾነ ሕቶ ዘይገለፅኩ ኣብ ቪድዮ እንድሕር ኣሎ ክገልፀልካ ደስ ይብለኒ እየ ዝብለካ ሽዑ እቲ ግዜ ናተይ ኣብቲ ናይ ሬጅስትሬሽን ድዩ ትራንስኣክሽን ከመይ ኢኻ ትገብር ምስ ኣተኻ እንታይ ከመይ ጌርካ ክትፍትሾ ትኽእል ኣብቲ ዳሽቦርድ ከምኡ ከዓኒ እቲ ስዊች ፓይለት እንታይ ክትገብር ኣለካ መዓስ ኢኻ እቲ ብሩዝ ዘለካ ናብ ወርቂ ትቕይሮ እዚኢታት ክገልፀልኩም ደስ ይብለኒ ማለት እዩ እቲ ግዜስ ንኸምኡ ክጥቀመሉ ብርካ ሕጂ ቅድሚ ምእታውኩም ርግፀኛ ዘይኮንኩም ከማን ገሊኦም እኳ ይምለሱን ይኾኑ ምስ ተዛረቡ ሰዓት ምስ በልዑለይ ኩሉ ክመፅእ ማለት ኣይኮነን ስለዚ ኣነ ሕጂ ክጥንቀቕ ኣለኒ እቲ ግዜ ናተይስ ኣብ ምንታይ ዘዋፍሮ ብርካ ንብዙሓት ሰባት ምስ ተዛረብኩ ከዓ እየ ሕጂ ተረዲእኒ እዋእ ካብ ዜሮ ኩሉ ክትረድኦ ንሰብ ከዓ ቀሊል ኣይኮነ ኣብ ቪድዮታት ቅድሚ ክንደይ ኣዋርሕ ዝሰራሕኽዎ እዚኣ ከዓ ክትርድኡለይ ተስፋ ይገብር ስለዚ እቲ ቅድሚ ሕጂ ዝበልክዋ ግዜ ክህበኩም እየ ኣብቲ ሬጅስትሬሽን ምስ በፃሕና እየ ክህበኩም ዝደሊ ምስ ወሰንካ ባዕልኻ የዋፅኣኒ ድዩ ኣይዋፅኣንን ዝኾነ ሓደ ክልተ ሕቶ ክህልወካ ይኽእል እንድዩ ርግፀኛ ከማ እንድሕር ዘይኮንካ ግን ሓፂር ክኸውን ኣለዎ ከምዚ ሰዓት ወይ ዝያዳ ንሓደ ሰብ ከምዚ ክሳብ ሕጂ ዝቐነኽዎ ካብ 2026 ኣይከውን እዩ ክብለኩም ይደሊ ማለት እዩ ቴንክ ዩ ሰሰናይቱም ነርኩም ክሳብ ሕጂ ዝሓተተ የለን መስለኒ ኣይ ዶንት ኖ ኣበየ ከማን ዝሪኦ ባይ ዘ ዌይ እዚኣ ቨሪ ሲምፕል እያ ፈትሽዋ